Mashallah, mashallah. Ye Ishtihad Mubarak ho. Usi Sheikh ke liye Mullah Hasan Shaher. Ya bhi Mullah Hasan. Hamein Mullah Hasan ke maanne wale hain, apne maanne wale hain, inko hayat hai. Pehle inki zaroorat puri karni hai. Ye dhare, uske baad ek Quran ko pehli karte hue, aur aapse ijazat. Khaak e Taiba. خاک طیبہ میری تربت کا حوالہ کر دے خاک طیبہ میری تربت کا حوالہ کر دے خاک ساری تو یہی ہے مجھے اچھا کر دے خاک طیبہ میری تربت کا حوالہ کر دے خاک ساری تو یہی ہے مجھے اچھا کر دے تزمین دیکھ روشنی دل میں رہے ذکر علی سے یا رب روشنی دل میں رہے ذکر علی سے یا رب دہر میں محمد سے اجارا ذکر علی سے یا رب تیرے میں اس نے محمد سے اجالا کر دے